رئيس پوزٽ خان او رئيس پوزٽ خان او پٽڪي وارا پوزٽ خان. برزوئي برزوئي ڇا چيو ڇتو ڏيان پاڻان پچان پٽڪي وارا پوزٽ خان هي نالو ٿو وٺي منهنجو پٽڪي وارا پوزٽ خان. رئيس وڏي عرصي کان پوء تو وٽ فيصلو آيو آ مان تنهنجو مشير هان اسان کي پنهنجا پلاٽ هن پنهنجا بنگلا هن تازو آمريڪا کان به مان ياترا ڪري موٽيو هان. هاڻي هڪ ڳالهه ٻڌ، اهڙا نه لاهي پاتل وٺان، تون منهنجو مشير آن، مان وڏيرو مان، مان کي هتي قائد آباد تائين وڃڻ جو ڪرايو ڪونهي، تون هتي آمريڪا گهمي، منهنجا پئسا سڀ اڏاري، چٽيون هروڀرو مون تي رکي، وري هاڻي نئين سر شروع ڪرڻ آ تباهي ڪرڻ منهنجي. رئيس، مان ويم ائين سمجهه تون آهين نه، هي سڀ ڪجهه تنهنجو آ نه. مان ته اهو مزا نه ورتا، مان ته ڪجهه نه ڏٺو. تون به ويندين، عنقريب ويندين، توکي به گهرائيندا. مون کي به ٻين گهرايو اتي، چيو ته رئيس پوزٽ خان کي ڇڏ، تون اچ اسان تون مشير آن انهن جو، تون هڪ ٻه فيصلا ڪري اچ. هاڻي اڄ جيڪو تو وٽ فيصلو آيو آهي نه وڏي عرصي کان پوء، ها. هڪڙي سبزيء واري جو فيصلو آ. پاڙي ۾ ڪو جهيڙو ٿيو اٿن پنهنجو. هاڻي چريو مان هاڻي اسان جي هي ليول آ هاڻي مان مان هاڻي سبزي وارن جا فيصلا ڪندس هي مچ ليول آ. رئيس فيصلا ڪونه ٿا اچن سمجهندو ڪر ٻاڙائي لڳي پئي آ سڄي پابندي لڳي وئي آ فيصلن تي جرڳن تي ان ڪري چوان ٿو هي هلڪا ڦلڪا ننڍا فيصلا تون پاڻ ئي ڪري ڇڏ. هاڻي ويرل نه ڪجانء اهو متان فيصلو ويرل ڪندو هجين. نه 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 سبزي واري جو فيصلو آ. ها. هاڻي هي همراهه سبزيء وارو آ. اهو سبزي وڪڻندو آ ريڙهيء تي. سبزي وڪڻندو آ. سبزي سبزي بلڪل. هاڻي. ڪوٽ پاتو ته ايئن پاتو ٿا ڪو چڱو مطلب ڪو رئيس آ سائين هڻندو هوندو روڊ آ نه. سيٺ آ نه سائين سيٺ آ ته سبزي وارو ايئن هوندو نه. هن همراهه هن کان وتي سبزي. ها سائين مان سبزي وتي هن کان. چار ڪلو ها. چار ڪلو لکرايا ئي تون. چار ڪلو سبزي وتين. هن چيو ته مون کي چار ڪلو جا پئسا هن کي ڏنائين. هن هن کي ڪو ساڍا ٽي ڪلو ڏني آ سبزي. هاڻي هن همراهه ڇا ڪيو پڙهيل لکيل ڇوڪرا آهن ظاهر آ. سو درياهه جي پريان بيهي ڪري لائيو آيو فيس بڪ تي اچي هن کي ڏنائين گهٽ وڌ گاريون. چئي ته هي ڪرپشن ٿو ڪري، هي هيئن ٿو ڪري، مان هيئن ٿو ڪيان هن جي هاڻي وٽ چيڪ ڪيو، هن جي جيڪو آ ترازي چيڪ ڪيو، هي بيماني ٿو ڪري، سبزيء ۾ بيماني ٿو ڪري. هي ته رهيو ماٺ، رهندو وري هن جو جيڪو هي ڇوڪرو آ هن وٽ ڪم ڪندو آ. هاء. اهو وري الڳ شروع ٿي ويو. بسني بسني ڪنهن جاء جو بسني شڪل ۾ بسني ٿو لڳي. مان ته ڳالهائيندم نه، منهنجو سيٺ آ مان ان جي بدران ڪو وڊيو ٺاهيندم تون نه. بي توکان مان پڇا ڪيان ٿو هل تاڻي بيان ٿو ڪري. بيان بيان اهو تون ڇو آ. ٿو ڪرين بيان ته پاڻ مالڪ ڪن نه. پاڻ ڪندا ته فيصلو اهو آ سڄو تت مان توکي ٻڌايو. هاڻي هن همراهه ڇا ڪئي هم نه هم تم ڪئي چي لائيو آيو وڊيو جي مٿان وڊيو ٺاهيائين هن جا چي ترازي چيڪ ڪيو هن جا وٽ چيڪ ڪيو. پيو جو هن وارو اهو ڇوڪرو جو اهو وري الڳ لائيو آيو وري پنهنجي فيس بڪ تان وري ان وري هن کي گاريون ڏيڻ شروع ڪيون. هن چيو بابا مان توسان ڳالهايان ئي نٿو مان تنهنجي سيٺ سان ٿو ڳالهايان تنهنجو ڪم ڪهڙو آ. هاڻي سائين ٻئي وڙهي پيا مان به اتان ڪو سبزي پيو وٺان ويٺو مان چيو بابا ڇڏي ڏيو ڳالهه ٻڌو اهو توهان جو جيڪو ڊجيٽل فيصلو آ ڊجيٽل وڏيرو ئي ڪندو رئيس پوزٽ خان. ها اهو ته صحيح آ فيصلو توهان وٽ هتي کڻي آيا آهن هاڻي توهان شعر پڙهي ڪري پنهنجي فتويٰ جاري ڪيو. هاڻي پٽ هڪڙي ڳالهه ٻڌاء. جي بابا. تو کان هن سبزي ورتي؟ بلڪل ورتئين. بلڪل ورتئين؟ ورتئين. چار ڪلو ئي ورتئين؟ چار ڪلو ئي پوري ڏني آ. اهو هيو ڪاروباري مسئلو پر هن جيڪو لائيو اچي چيو نه هن کي ته اهو گنجو جيڪو آ ان مون سان بيماني ڪئي آ ان تي هن جي شاگرد کي ڪاوڙ لڳي ان جي همراهه کي ملازم کي. هاڻي هڪڙي ڳالهه ٻڌ پٽ هن توکي واقعي معنيٰ گهٽ ڏني معنيٰ سبزي. بلڪل سائين گهٽ ڏني سائين چار ڪلو مان هن کي چئي آ سبزي ۽ مان گهر وڃي چيڪ ڪيو منهنجي ترازو گهر به پيو آ ساڍا ٽي ڪلو سبزي ڏني سائين مون کي. هل ٺيڪ آ هن سبزي گهٽ ڏني تون جيڪو آ سو ان جي داد فرياد نه ڪئي هن وڊيو وائرل ڪئي. فيس بڪ تي لائيو اچي ان کي چئي ٿو اهو گنجو جيڪو سبزي وارو آ گنجو ته ناهي مون کي ته نٿو لڳي ته گنجو هاڻي پٽ چريو آن هڪڙي ڳالهه ٻڌ وڏيرا اسان ڇا جي لاء ڀنگ گهوٽڻ لاء ويٺا آهيون اسان ويٺا آهيون فيصلا ڪرڻ لاء جيڪڏهن هن سبزي گهٽ ڏني ته تون مون وٽ فيصلو کڻي اچين ها نه. ذاتي حملو نه ڪبو آ ڪنهن تي هاڻي نه ڪبو ذاتي حملو. اڙي هن ڳالهه ٻڌ چوها چوها تنهنجو ڪهڙو ڪم سبزي هن ڏني گهٽ هن کي پوء ڇو؟ تون ڇو وجهه وائرل ڪيو؟ مون کي پگهار ملي ٿي مان ته پگهار ملي ٿي مان پگهار مالڪ توکي جي ملي بدران ڳالهائيندم نه. بابا توکي پگهار ملي ٿي اتي ڪم ڪرڻ جي نه ڪن ٻين کي گاريون ڏيڻ جي. مالڪ کي ڪجهه ڳالهائيندم مون کي ته توائي لڳندي نه هاڻي مان اڃا توکي آزاد ڪيو آهي پوء تنهنجي گهر ۾ گهرجين. ائين ته ناهي مالڪ مون کي پگهار ڏئي ٿو هر مهيني ته مان کي ڪاوڙ لڳندي نه. پوء پگهار ڏيون تون اڳرائي ڪندين گاريون ڏيندين ڪنهن کي. اهو به ته صحيح ناهي. جيڪا توهان چئو ٿا اها ئي ڳالهه ٿئي ٿي. هن جيڪو هل ٺيڪ آ هل ٺيڪ آ هن ٻار ٻاراڻي ڪئي تون ته امير ٿئين ها نه. تون مون وٽ فيصلو کڻي آيو آهين، تون وري هن کي هن کي ڇو گاريون هي ته گنجو آهي. گنجو سائين ڪاٿي آهي سائين؟ گنجي کي گنجو نه چئو ڇا چئون؟ هر سهڻو سيبتو جوان ڪارو ڪنو هاڻي گنجو ته آهي ڪو تون هن کي گنجو ڇو چئين هاڻي هي گنجو آهي. هاڻي سائين مان ڇا چوان آهي گنجو مان ڏٺو آهي هن کي. يار هاڻي مون وٽ به آهي گنجو آهي گنجو. خدا جي مار اها حالت ڏسو نه ماڻهو. خدا جي مار پئي هي تون هي ٽپڙي رکيون ٿا مٿو هي تون گنجو آن. هي اهو ماڻهو آ فوٽو ڏيکاري هن شادي ڪئي هن جي گهر واري به هن کي ڇڏي وئي وار هڻي ڊينٽ پينٽ ڪرائي پاڻ کي بعد ۾ سهاڳ رات جو خبر پئي آ پيار مهل خبر پئي آ وار لهي آ ڪنوار ڊڄي ڀڄي وئي ته موٽي نه آئي اڃا تائين اهڙا دوکا. بهرحال رئيس اها هن ڳالهه غلط ڪئي به ها مان توهان به هن جو راندو پٽڪو لاهي ڇڏيو. هاڻ ڳالهه ٻڌ هاڻ ڳالهه ٻڌ هاڻ مان ڪندس فيصلو فتويٰ ڏيندس پر مان پهريون پڙهندس شعر. پنهنجو ٺهيل هجي اهو واعدو ڪيو. مان هميشه پنهنجا ئي چئي چريو آهيان، مان هميشه پنهنجا ئي چاهيان، ڪنهن ٻئي جا ٿورو چاهيان. ٻڌايو شعر سائين ڪهڙو ٺاهيو اٿو؟ ٿوري سي فرصت ميري جان هاٿون ڪو ديجيئي. ڇا لکيو آ؟ چور نه ڪيو. ٿوري سي فرصت ميري جان. ٿوري سي فرصت ميري جان هاٿون ڪو ديجيئي. آج ڪي رات مزا آنکون سي ليجيئي آنکون سي ليجيئي. تمنا ڀاٽيا جو گانو آهي سائين ايڏو مشهور ٿوري فرصت ڀي ميري جان هاٿون ڪو ديدي آج ڪي رات مزا حسن ڪا آنکون سي ليجيئي توهان جي شاعري آهي. چڏو آ منهن جو آئنده ان توئي ڪوڙ ڀينگ ڪاري. سائين اهو تمنا ڀاٽيا جو آ جان ڪي قرباني لي لي دلبر جاني تباهي پڪي هي. هاڻي اتي آهن ڪونه ته ڪيس مون سان ٿئي ٿو ڀري ته تون ته منهنجي پاسي کان ڳالهاء ان ۾ چوري پيو آهي نه تريو آهن مان ڪيان تريون آهن هاڻي فيصلو اهو آ ته پٽ تون جيڪا وڊيو رکي آ انهي کي پاڻ ڌيمت ڪر. ڇا ڪري؟ ڌيمت. ڊليٽ ڪري. او ڌي ها ڊليٽ ڪريس تون جيڪا رکي آ ان کي تون به ڌيمت ڪريس. سائين مان ائين ڪيئن ڪيان هي ائين به کلي عام فراڊ ڪندا وتن بس. اسان ايڪسپوز به نه ڪيو هيڏن هاڻي ماڻهن ڳالهه ٻڌ پٽ تون غريب آن تون اڄ ڌنڌي ۾ لڳو آن اسان هميشه پهريون منهنجو ڇوڪرو هتي پاڙي جو هوندو هو به ان کي توهان کان سبزي جا پئسا نه وٺندو ٻه ٽي کيرا توهان جي گهر ۾ ائين سٽي به ويندو مان چيو نه وٺ پئسا ئي نه وٺيس ٻه ٽي کيرا توهان کي ملندا هوندا گهر ۾ مان سٽي ويندا توهان سان اسان ليکو نه ڪيو ٻارن سان ليکو ٿو ڪري چريو آن نه سائين تون ڊيمٽ ڪر تون به ڊيمٽ ڪر. ڊيمٽ نه سائين ڊليٽ ڪري. تون سمجهائيس. هاڻي توهان جو فيصلو اهو آهي. ها. هاڻي جيڪڏهن ان ڪيس هي به ڊليٽ نه ٿو ڪري پنهنجون پوسٽون ۽ وڊيو هي به نه ٿا ڪن ته پوء ڇا ڪندؤ؟ پوء اهو ٿيندو ته مان پوء پاڻ جيڪو آهي سو ليمار ليو ليوا لائيو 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 اهو ليو ايندس سڀني جو مان ڳالهه ٻڌان سڌي سڀني جو پوء پڌرا ڪندس تون بيماني ٿو ڪرين هي به جذباتي آهي مان ڳوٺ ۾ پنهنجي مان توهان کي به لڙائيندم هن کي به لڙائيندم توهان سڀني کي ڪڍي مان پاڻ گهرن تي قبضو توهان ڪندومانو. معنيٰ ٻنهي جي خلاف اچي ڪري وڊيو ٺاهيندو. ها ٻنهي جي خلاف مان وڊيو ٺاهيندس گهرن تي مان قبضا بابا ڪندس. پوء ته اها وڏي سائبر وار ٿي ويندي اصلي سائبر جنگ ٿي ويندي پوء. هاڻي ڀلو اهو اٿو رئيس فيصلو جيڪو ڪيو آهي ان تي متفق ٿيو. ها نه ته هي وٺو جيڏا هي جت ٻيون چٽيون ڀريون هن نه اتي اها سبزي جو اڌ ڪلو جو پئسا آهن نه ادا اڌ ڪلو جي سبزي جا گهڻا پئسا هوندا آ هي 300 رپيا بابا تو گهٽ مليا 300 تنهنجا نه مان ٿو ڏيان ادا هي وٺ. ٺيڪ آ. بس ملي ئي پئسا. هاڻي ڊليٽ ڪندو وڊيو پوء به تان به ته نه ڏنا نه سائين هن ڏنا آهن وڏيري ڏنا آهن چڱو وڏيرو اڙي چڱو ته مان آهيان مان ڏنو منهنجو روپيو به سو جو مٽ آ چريو آهيان نه. تان جي ڳالهه چوان ٿي. هاڻي ڳالهه ٻڌ وري ائين بيماني ڪري نه ڪجان مون وٽ فيصلو وري آيو يا ٽڪنو ٽڪر ڪٽيندومانء. ٺيڪ آ ڀوتار سائين ٺيڪ آ ٺيڪ آ ڊليٽ بابا ٺيڪ آ آل ڊليٽ جي مٽ جي مٽ ٺيڪ آ جي مٽ واهه ڀلو فيصلو مبارڪون هجن هاڻي سائين پئسا ڏيو ته مٺائي گهرايون. فيصلو هن جو چيو آهي ته سو مان ڀلا مٺائي جا پئسا مان ڏيان ڇو ڀلا مان کي هن جو ڪو گهر ايندو ويندو آهي ڇا؟ چڱو بابا ڇوڪرا هاڻي تون اهي 300 ته ڏنا اٿئي نه سو جي مٺائي کڻي آ ته ورهايون بس. نه سائين پاڻ ڏيندو نه سائين آهي نه ويٺو آهي نه پاڻ مٺائي جا پئسا ته ڏيندو نه. ادا اڪبر وٺي آ دانگي سان منهن ڪارو ڪري اسان جو دانگي سان هل وٺي آ مٺائي وٺي آ سهي وٺي ڪارڊ ۾ پيا سائين مان پاڻ هلي وٺ هزارين مٺائي ڏي وٺي آ سائين هزار ۾ سائين سلو ٻه سئو ڏو مٺائي وٺي ته چيو آ مٺائي هزار جي مون کان سائين هزار ۾ ڪجهه ڪيڏي مٺائي ايندي ٻاهر به ورهائينداسين نور به ڪندو نه تان مون کي گهر وڪڻي ٿو تان سائين بيهو ته نه نه رپيا ڏو ڪجهه نه ڪجهه نه ته مان بولو سائين بيهو ته ها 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 وڃايو ڪم کي وڃايو.